مجلس آوسی، ݙوجھا اعلان شالی والے تے حاجی تاج ولانی کول مجلس آوسی، ٹھیک 9 وڄے مستری بابر حسین محلہ غریب آباد مجلس آوسی۔ کیا؟ تھوڑا ہی ݙیکھی بہت ہیں۔ عشرہ ثانی 11 محرم توں 20 محرم تئیں تلہ گانگ ضلع چکوال ویسی، مولا دے مقبول مداح خوان ذکر کریسن۔ ہݨ تہاݙے سامݨے سرمایہ ملت جعفریہ، شہنشاہ فضائل مصائب، سفیر صف عزا، عکاس مصائب کربلا، عزت مآب ملک محمد ثقلین کلو ذکر فضائل مصائبین کریسن۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، وت وی یک زباں ہو کے نعرہ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمناں تے لعنت، عزاداری دے دشمناں تے لعنت، ام المصائب سیݨ دی ذری دے دشمناں تے لعنت، آل محمد دی ذات تے بلند تر صلوات۔ سورۃ الفاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم۔ صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہم وبلغ ثواب ہذہ السورۃ و ہذا المجلس الی ارواح المومنین والمومنات، بالخصوص سید حضور بخش شاہ صاحب مرحوم، واحشرہم مع النبی والائمۃ الطیبین الطاہرین المعصومین۔ رب صل علی محمد و آل محمد، صلوات بر محمد و آل محمد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الصلوات۔ قال ہادینا المعصوم، بناتنا لبنینا و بنونا لبناتنا صلوات۔ اڄ ارادہ ہے میݙا کہ عالیہ سئیݨ دے شہزاداں دا تذکرہ ہووے۔ او اس واسطے کہ پہلے ذاکرین شہزاداں دا تذکرہ اکثر و بیشتر کریندے ہن۔ ہݨ کجھ عرصے اچ شہزاداں دا تذکرہ بہت کم ہوندے، عون محمد شہزادے دا۔ جیڑھے مصائب تے زیادہ گریہ تھیوے، او پڑھݨ والاں پڑھا چا، جیندے اتے تھوڑا جیہا خطرہ محسوس، متاں مجلس رہ ونڄے، او مضمون ٹچ نہ کیتا۔ آؤ۔ تے تہاکوں پتہ ہے جو بھئی میں تاں ذاکر بعد اچ ہاں تے عزادار پہلے ہاں۔ میں انہاں ڳالھیں دی پرواہ نہیں کریندا، سچی ڳالھ ہی ہے بس۔ میں چاہنداں جو اڄ دی مجلس اچ میں شہزاداں دا تذکرہ سݨاں۔ محسن شاہ، شہزاداں دا تذکرہ ݙو رخاں، ݙو حوالاں توں ہو سڳدا ہے۔ ہک نانکے حوالے نال، ݙوجھا ݙاݙکے حوالے نال۔ ٹھیک ہے؟ نانکے حوالے نال میں کافی دفعہ انہاں دی والدہ پاک دے اتے مجالس پڑھ چکا ہاں۔ اڄ میݙا دل چاہندا ہے جو میں شہزاداں دا تذکرہ ݙاݙکے خاندان توں شروع کراں۔ لفظ لفظ تے توجہ، جملے جملے تے غور۔ تے پڑھدا میں سال دے بعد ہاں، لیکن کوشش ہوندی ہے جو محرم وی ضرور پڑھاں، تاکہ انہاں شہزاداں دا تذکرہ شامل تھیوے نا۔ جو عالیہ سئیݨ اے تاں نہ آکھے بھئی ساراں دے ذکر کیتے ہیوے تے میݙی جوڑی کوں کیوں بھلایا ہوئے نا۔ صرف بی بی کول دعا۔ سردار عرب، متولی کعبہ، جناب عمران دے پوترا، جنہاں دا میں تذکرہ کر رہیا ہاں، ذوالجناحین، ذوالہجرتین، خطیب اسلام، جناب جعفر طیار دے پتر ہن۔ کیا سݨاوے؟ تصویر الٰہی، مظہر خدا، مولا علی دے بھتیجے وی ہن، آقا توں شرف دامادی بھی رکھدن۔ توجہ فرمائیے میرے بیان تے۔ مولا حسین تے حسن دے سکے چاچے دے پتر ہن۔ ناں ایں ہستی دا جناب عبداللہ ہے۔ توجہ نہیں فرمائی میرے بیان تے۔ عبداللہ کون ہن؟ عمران دے پوترے، جعفر طیار دے پتر، مولا امیر دے بھتریجے۔ اوئے اڄاں میں جناب عبداللہ دا تذکرہ شروع کیتا ہے۔ جی ہاں، جی ہاں۔ حسین تے حسن دے چاچے دے پتر، وݙے چاچے دے پتر۔ نام جناب دا عبداللہ ہے۔ ولادت ایں ہستی دی سرزمین حبشہ تے ہوئی ہے۔ جݙاں انہاں دے والد گرامی اور والدہ جناب اسماء ہجرت کر کے حبشہ تشریف گھن ڳئے۔ کوئی نہیں وے دل تاں میکوں ݙسو چا۔ 5 منٹاں چ تہاکوں سمجھ نہیں میں آہدا کیا ٻیٹھاں۔ سرکار دا نام کیا ہے؟ جناب عبداللہ، جعفر طیار دے پتر ہن، جناب عمران دے پوتر ہن، مولا علی دے بھتریجے بھی ہن، سرکار توں شرف دامادی بھی رکھدے۔ ہݨ سمجھ آ ڳئی ہے گراؤنڈ دی، مضمون دے گراؤنڈ۔ نام نامی اور اسم گرامی، آقا دے عبداللہ، جیڑھا رسول دے والد دا نام ہے، اوہو جناب دا نام ہے۔ ہݨ جناب عبداللہ دی سمجھ آئی ہیوے جو کیڑھے شان دا مالک؟ رسول دے والد دا ہم نام ہے، پیغمبر دے والد گرامی دے۔ توجہ ہے میرے بیان تے؟ اور ساݙے 12 اماماں چوں ݙو اماماں دی کنیت تے لقب ہیوے ابو عبداللہ۔ ہک محسن انسانیت حسین دی، ݙوجھا تہاݙے چھٹے امام جعفر صادق علیہ۔ تھکے تھکے نعرے تے ڈھلی ڈھلی داد، کوئی نہیں ویندے۔ مہربانی خان۔ اچھا، اے مستورات تجاوز کر کے ایݙے آ ٻہندین، مومنین اوکھے تھیندن۔ تے ہݨ تساں تھوڑی جی اگر ہک ہک قدم اڳاں تھی ونڄو ہا تاں لوک پچھوں پریشان ہن، میں ݙیہدا ٻیٹھاں۔ ہمت تھیندی وے؟ ہمت تھیندی وے قدم قدم اڳاں؟ ایویں تھوڑے تھوڑے، تاکہ پچھوں لوک ٻہہ ونڄن۔ ایویں ایویں ہک ہک قدم ایویں، کوئی ٻیٹھی جا دے اتے، ٻیٹھی جا دے اتے۔ آ ویسے یار، دل سوڑا کیوں کریندے اعجاز شاہ؟ توں تھوڑا قدم اڳاں تھی نا، توں تھوڑا۔ ایویں تھوڑے تھوڑے جھا بݨاؤ چا، تھوڑی جھا بݨاؤ چا بݨدی ہے۔ تاکہ کوئی جھا بݨ ونڄے، مومنین دی جھا بݨ ونڄے نا۔ نعرۂ تکبیر! نعرۂ رسالت! آؤ، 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 آؤ۔ نعرۂ حیدری! نعرۂ صلوات! آؤ، آؤ، اڳاں تھی آؤ، تھی آؤ، شاباش، ہمت کرو، ہمت، ہمت، ہمت۔ جلدی، جلدی بھائی۔ درود ہی پڑھدے رہو۔ اللہم صل۔ ݙٹھا وے شودے کتنے پریشان ہن نا۔ صلوات۔ کجھ جھا بݨ ڳئی ہے۔ مستورات کوں میں حکماً آکھساں بھئی کل اے اسے لیول they اتے ٻہسن، نہ ایݙے نہ آسن، جھا پچھاں ہی ہوندی ہے، اتے وی ہے جھا۔ تاکہ اے سامݨے سارے مرد ٻیٹھے ہوون نا۔ خوشنود آل محمد بلند تر صلوات۔ اللہم صل علی محمد۔ ہاں، ہݨ بس کرو بھائی۔ امام کوٹ جݙاں بݨایا ہاسے پریشان ہن بھئی بھریسوں کیویں؟ ہݨ حسین دا معجزہ ݙیکھو، پریشان تھیندن جو ٻلہاؤں کتھاں؟ سچ کوں کون کمزور کر سڳدا ہے؟ اے تاں غلط فہمی ہے زمانے دی۔ اے تاں ودھݨا ہے الحمدللہ۔ ایویں نہیں سئیں؟ اور اللہ دی قسم ہے، جیڑھی بارگاہ اچ ونڄ کے ݙیکھو، آدمی حیران تھی ویندے جو اتنی خلقت، آدمیت کٹھی کیویں تھی ویندی۔ اور اے سچی ڳالھ ہی وے کہ حکومت پاکستان بھی بڑا اچھا کردار کردی ہے 10 ݙیہاڑاں۔ پولیس، انتظامیہ، بالخصوص ساݙے جیڑھے تنظیماں دے رضاکار بچے، جیڑھے ساری ساری رات پہرہ بھی ݙیندن، تکلیفاں بھی اٹھیندن۔ عزاداری اچ خدمت کرݨ آلے سب کوں سائیں اس توں ٻہوں وݙا اجر عطا کرن۔ ساریاں دعائیں انہاں دیاں قبول ہوون۔ اور یقیناً ماں حسین دی خالی نہ ولیسی، کیونکہ جیڑھے لوگ عزاداری اچ خدمت کریندن، انہاں دا تاں اجر ذاکر ݙس وی نہیں سڳدا۔ ٻہہ ڳئے ہو، ہݨ میں بیان شروع کر ݙیواں۔ درود بھیڄو محمد و آل محمد تے بلند آواز نال۔ اچھا، جناب عبداللہ پیغمبر اکرم دے والد دے ہم نام ہن۔ توجہ ہے؟ جناب عبداللہ جعفر طیار دے وݙے وݙے پتر ہن۔ ݙو بھرا انہاں توں چھوٹے ہن۔ انہاں دا نام بھی عون محمد ہا۔ اور چاچاں دے نام دے اتے جناب عبداللہ دے پتراں دا نام عون محمد رکھا ڳیا۔ تہاکوں ہک ٻئی ڳالھ ݙساں چا۔ کریساں میں اشارہ۔ میݙیاں ڳالھیں تے شیعہ قوم عمل نہیں کریندی، نہیں تاں کھول کے ݙساں۔ توجہ بھائی۔ جناب جعفر طیار دے ترے پتر ہن، وݙے عبداللہ، پھر عون محمد۔ انہاں چوں ݙو وݙاں دی شادی مولا امیر دیاں بیٹیاں نال ہوئی ہے۔ لہذا اڄ دے بعد کہیں کمزور کوں علی دی دامادی دا لقب نہ ݙیویں۔ علی دیاں بیٹیاں اپݨے چاچے دیاں نونہاں ہن۔ او کوئی سمجھ آئی وے؟ بات تاں میں کر چھوڑی ہے۔ اور تریجھے جیڑھے جناب جعفر طیار دے پتر ہن، او جناب عقیل دے داماد ہن۔ یعنی جناب مسلم دی ہمشیرہ انہاں دے گھر پاک ہئی۔ توجہ ہے سارے احباب؟ آؤ، آؤ، مجیب خان کوں راہ ݙیو چا، آ۔ ݙیو چا راہ، ݙیو چا، کنجوست نہ کیتی کرو، راہ ݙیو۔ بھائی پوری توجہ علم دوست۔ اچھا، اے ݙٹھا وے میں، اے ایسے موضوعات ہن جیڑھے بیان نہیں تھیندے۔ میں تہاکوں تاریخ دی سیر کروا رہیا ہاں۔ اور تاریخ ہی آل محمد دی، جنہاں دا تذکرہ تاریخ اچ قرآن دا مقام رکھدے۔ تاریخ اچ انہاں دا ذکر قرآن دی حیثیت رکھدے۔ توجہ ہے۔ سرکار جعفر دے وݙے شہزادے پڳ دے وارث دا نام؟ جناب، ٻولو یار۔ اب ݙو ایں شہزادے دے لقب ہن، اور انہاں القاب تے ہی میں کجھ عرض کرنا ہے۔ پہلا جناب عبداللہ دا لقب ہے سید التجار، کائنات دے تاجراں دا سردار۔ اڄ کل جیڑھی تجارت ہے نا، ہݨ میرے کول وقت نہیں، نہیں تاں میں تہاکوں سارے پیشاں دی حقیقت ݙساں ہا۔ حدیث اور آل محمد دے فرامین اچ سب توں اچھا پیشہ زراعت شمار کیتا ڳیا۔ کیڑھا؟ کاشتکاری، جیندی بنیاد بابے آدم تے اماں حوا رکھی ہئی۔ سب توں پہلے کݨک آدم وہائی ہئی تے جو جناب حوا کاشت کیتے ہن۔ ایہا وجہ جو جو کݨک کولوں کمزور ہوندن طاقت دے حوالے نال۔ توجہ نہیں فرمائی؟ ایویں ہے یا نہیں؟ اچھا، ݙوجھے نمبر تے تجارت کوں اہمیت ݙتی ڳئی۔ بھئی ݙوجھا دنیا دا سب توں اچھا پیشہ تجارت ہے۔ وت ایویں لمبی ہک فہرست ہے، کݙاہیں موضوع تے گفتگو ہے۔ مگر اڄ کل جیڑھی تجارت ہے، او سارے پیشاں کول ودھ ڳئی ہے۔ توجہ نہیں فرمائی؟ بھئی تجارت دا جو رنگ اے ہے، ثابت مرچاں مہانگیاں تے پیٹھیاں ہوئیاں سستیاں، جنہاں تے خرچہ زیادہ تھیندا ہے۔ ہووݨا تاں پیٹھیاں ہوئیاں کوں مہانگا چاہیدا ہئی جو پسائی دا خرچہ ہی ہے۔ اے تاں نہیں پتہ سستیاں تاں ہن جو وچ اٹاں تے سلھاں پیٹھی کھڑے ہن۔ ایہو دے تجارت ودھݨا ہی ہے نہر۔ توجہ نہیں فرمائی؟ اے تجارت نہیں، اے دھوکہ ہے، اے فراڈ ہے۔ اللہ ہی فراڈیے تے لعنت کریندے، فرشتے، نبی، رسول ہی فراڈیے تے لعنت کریندے۔ اوئے بھڑوے، تھوڑی جئی تاں زندگی ہیوے، چوکھی زندگی ہے۔ اللہ کوں نیتاں دا پتہ، اوں بݨائی 60 سال ہے۔ جے بے مرشداں دی لمبی ہوئی تاں کہیں کوں جیوݨ ہی نہ ݙیسن۔ توجہ نہیں فرمائی؟ 60 سالاں چوں 30 سال سمݨ دے کڈھ چا، 15 سال بچپن دے کڈھ چا، باقی بچدن 15۔ اے جہنم 15 سالاں واسطے مل گھننے۔ کیا سݨدے ٻیٹھے، میں کیا پڑھدا ٻیٹھاں؟ فراڈیا بے غیرت ہوندے، علی والا نہیں ہو سکدا۔ فراڈیا بے دین ہوندے، کل ایمان دا مرید نہیں ہو سکدا۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ، واللہ باللہ ثم تاللہ، بے شک ناراض تھیو۔ حالانکہ میں ایہو جیہاں تقریراں نہ کریندا، کجھ لوگ ناراض ہن جو اخلاقیات نہیں ݙسیندے، تبلیغ نہیں کریندے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ، علی غیرت منداں دا امام ہے، بے غیرتاں دا امام ہے۔ علی ٹھڳاں کوں کݙاہیں پسند نہیں کریندا۔ حلال دی چس تاں چا ݙیکھا، تیکوں پتہ لڳے جو شیرینی کتنی ہے حلال۔ ایݙا وݙا مجمع، کتھاں آواز پہنچدی تیری بغیر سپیکر دے؟ چلو ناں تاں لکھی ڳئے تیݙا پاک ذکر ہے۔ بھائی پوری توجہ علم دوست احباب، مولا تیکوں صحت ݙیوے، لمبی عمر۔ بھائی پوری توجہ علم دوست احباب، سچی زندگی گزارو، جو کجھ ہو اوہو کجھ ݙسا ݙکھایا کرو۔ جئیں بندے دے گھر روٹی نہ ہووے تے سونے دا ترا لائی کھڑا ہووے ٻاہر۔ سچی زندگی گزارو، کݙاہیں کوڑی زندگی نہ گزارو، ورنہ ناراض نہ تھیوائے، آل محمد دے حبدار کمزور تھی ویسو۔ بھائی پوری توجہ علم دوست احباب، سید التجار جناب عبداللہ دا لقب۔ آکھسو تاں سہی، کیڑھے پاسے لڳا ڳئے مضمون چھوڑ کے۔ چلو اخلاقیات دی تربیت بھی ضروری ہے نا۔ تاجراں دا سردار۔ ہݨ ذرا لطف گھنائے اڳلے جملے دا۔ ݙیکھو کیݙا اوکھا موضوع میں منتخب کیتا ہے نا۔ اچھا، روئے جہان تے جݙاں توں تجارت شروع تھئی ہے اڄ تک، جناب عبداللہ ہک ڳالھ کیتی ہئی تجارت دے متعلق، جیڑھی نہ کوئی پہلے کر سڳا نہ کوئی بعد وچ۔ پتہ وے کیڑھی؟ ہک بندے پچھا چا جناب عبداللہ کولوں، بھئی تساں جو ایݙے وݙے تاجر تے وپاری ہو، کݙاہیں تہاکوں گھاٹا ہی تھیا ہے؟ متاں کوئی مجبوری ہووے، ونڄݨ ݙیو شودے کوں۔ او ایݙو ونڄ، ایݙو نیڑے ہیوی، او مریں، ایݙو ونڄ۔ اچھا، راہ ݙیو چا ونڄݨ۔ کوئی بھی تکلیف ہو سکدی ہے۔ توجہ ہے میرے بیان تے؟ اور میں تہاکوں اتھاں ہک ڳالھ ٻئی وی ݙساں چا۔ جی ہاں، جی ہاں، اے سمندر ہے اتھاں حقائق دا۔ جیڑھے ویلے کوئی نواں موقع بݨسی، نویں ڳالھ آ ویسی۔ اے کوئی مجبوریاں ہوندیاں نا، جیڑھیاں بندہ ݙس وی نہیں سڳدا۔ لہذا کݙاہیں جھڳڑا فساد نہ کیتا کرو، راہ ݙے ݙتا کرو۔ پیش نماز جیڑھا نماز پڑھیندا کھڑے، دوران نماز اگر اس دا وضو ختم ہو ونڄے، تے شریعت آہدی ہے پچھلے کہیں بندے کوں پکڑ کے اڳوں کھڑا چا، تے ݙس نہیں جو میں کیوں ہٹدا پیاں، نک دے اتے ہتھ رکھ کے تے مصلیٰ چھوڑ ݙے، لوکاں کوں اے پتہ لڳے جو نکسیر آ ڳئی ہے، نکسیر نال وضو باطل تھی ویندے۔ او کوئی سمجھ آئی وے یا کوئی نہ؟ بھئی کوئی ایہو جیہاں مجبوریاں ہوندیاں جتھاں پیش نماز کوں امامت چھوڑ کے ونڄݨا پوندا ہے۔ جے کوئی عزادار دی مجبوری بݨ ونڄے، ناراض نہ تھئے کرو۔ اے میں فقہی مسئلہ ہی ݙسائے۔ اے نہ آکھا جو چھڑا تلی واٹواں ذاکر۔ اے فقہ دا مسئلہ ہے۔ اے فقہ آل محمد دا مسئلہ میں ݙسائے۔ توجہ ہے میرے بیان تے؟ بھائی پوری توجہ علم دوست احباب۔ آقا ایݙے وݙے تاجر ہو، سید التجار ہو، تہاکوں کݙاہیں گھاٹا ہی ہوئے؟ بھئی کیڑھا تاجر ہے جو گھاٹا نہیں تھیا؟ تھیندا یا نہیں؟ کݙاہیں کݙاہیں سٹاک کر رکھدن، چیز the rate کم ہوندا ہے۔ عجیب و غریب جملہ فرمائے سرکار۔ فرمیندن کہ میں او تاجر ہاں، اگر اے سامݨے آلی ریت مٹی چاندی دے بھا خریداں نا، جݙاں وچیساں تاں میکوں او دعا ہے جو ایں ریت کوں سونے دی قیمت لڳسی۔ کوئی پہلی دفعہ سݨدا پئے؟ اچھا۔ بھئی اگر ریت میں چاندی دے ریٹ تے خریداں تے وچیساں تے آپ خریدار منتاں کریسی۔ میں آہدا جو رہساں مٹی ہے، مٹی ہے، او آکھسی نہیں سونے دے ریٹ تے ݙے۔ لوگ بڑے حیران ہو گئے، میں کہا عجیب ڳالھ ہے یار۔ ایسا تاجر، یہ کیا راز کیا ہے تیݙی تجارت وچ؟ اوں آکھیا، میکوں اللہ دے محبوب، 1.25 لکھ نبیاں دے سردار، حسنین دے نانا تجارت واسطے ترائے دفعہ دعا کیتی ہے۔ اور پیغمبر آکھے، تیکوں کݙاہیں تجارت اچ گھاٹا نہ ہوسی، نقصان نہ ہوسی۔ اوں بندے پچھے، اچھا، تریہاں چوں کوئی ہک تاں ݙسو۔ فرمایا، ساݙا بابا جنگ مؤتہ شہید ہو ڳیا، اساں اپݨی والدہ نال مدینے مکہ واپس آ ڳئے۔ توجہ بھائی، جناب ابو طالب نے ساکوں پالا۔ کیا سݨدے پئے ہو؟ غور فرماوݨا بھائی، غور فرماوݨا۔ رسول روزانہ ساݙے گھر آندے ہن، ساݙے کول ما یحتاج ہی پچھدے ہن جو کہیں شے دی ضرورت ہووے، ساݙے نال پیار ہی کریندے ہن بھراواں بھیݨیں نال۔ ہݨ عبداللہ آہدن، ہک ݙینہہ رسول ساݙے ویڑھے اچ آئن تاں میں ریت دیاں ڈھیریاں بݨا کے کھجور دے پتاں تے شاخاں دی ترکڑی ترازو بݨا کے میں کھیݙدا ٻیٹھا ہم، نہ ریت دیاں ڈھیریاں تلیندا ٻیٹھا ہم۔ ایویں حیران تھی کے آہدن، کیا ٻیٹھا کریندیں؟ حضور، میں تجارت ٻیٹھا کرینداں۔ رسول فرمایا، جعفر طیار دی پڳ دا وارث ہیں، میں محمد نبوت رسالت آلی زبان نال دعا پیا کرینداں، دنیا دے تاجر تیݙی رعایا نظر آسن توں انہاں دا سردار نظر۔ جناب عبداللہ کوں کہیں دی دعا ہئی شاہ جی؟ ٻولو۔ پچھلے مومنین کوئی نہیں وے بوٹ سݨن تے۔ یار میں تے ہک نواں جیہا مشکل موضوع شروع کیتے دعا گھنݨ واسطے۔ تے پوری توجہ ہی نہیں دوست۔ اچھا، ݙو ٻئے موقع دعا دے، وت کݙاہیں تہاݙی امانت رہے ادھار۔ سرکار دا لقب کیڑھے؟ سید التجار۔ جناب عبداللہ تاجراں دے، ٻولو، سردار۔ ݙوجھا سرکار دا ہک لقب ہے بحر الجود، سخاوت تے کریمی تے ایثار دا ٹھاٹھاں مار کے جاری دریا۔ کیا سݨا میں کیا پڑھدا؟ سمندر سخاوت دا، دریا جود دا، سیلاب کریمی دا۔ اور لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ، اے تاں اہل سنت لوگاں ہی اپݨیاں تاریخاں چ لکھا ہے۔ لم یکن اسخی منہ فی الاسلام۔ انہاں لکھا ہے جو اسلام دی تاریخ وچ جناب عبداللہ توں وݙا سخی ثابت ہی کوئی نہیں۔ نہیں، اے ڳالھ ݙسو، جیڑھا 5 روپے ݙیوے، او سخاوت نہیں؟ ٻولو، ٻولو۔ سخاوت تاں ہے نا، 1000 نال۔ مگر ایں سخاوت دی تعریف نہیں۔ آل محمد دی عظمت ݙساں؟ سخاوت دے ہن ترائے درجے، سخی، جود تے کریم۔ جیب اچ ہووے نا 1000 روپیہ، میں 900 اپݨے کول رکھاں تے 100 کہیں سائل کوں ݙیواں، اے سخاوت ہے۔ بھئی تھوڑا ݙتس تے زیادہ بچایس، ایندا ناں سخاوت ہے۔ میں 900 ݙیواں تے 100 رکھاں، اے جود ہے۔ زیادہ رکھو، تھوڑا ݙیو، سخاوت۔ زیادہ ݙیو، تھوڑا بچاؤ، جود۔ تے کریمی دی او منزل ہے جتھاں بچایا کجھ نہ ونڄے، سارا کجھ اللہ دی محبت اچ سائل دے حوالے کر ݙتا ونڄے۔ او ہے کریمی۔ قسم ہیوے، میں تہاݙے نصیب کوں سلام کرینداں کہ تہاݙے پیر نہ سخی ہن، نہ جود دے مالک ہن۔ اے کرم دے مالک ہن۔ ہائے، ہائے۔ اے پاک گھرانہ سخی نہیں، چونکہ ساݙی زبان وچ اتنی گنجائش نہیں نا۔ اساں 5 روپے ݙیوݨ والے کوں آہدے ہیں سخی ہے، نعوذ باللہ، ایں گھرانے کوں آہدن وݙے سخی ہن۔ ساݙی ٻولی اچ اتنی گنجائش نہیں، لفظ تے ذخیرہ تھوڑے کیبولری، ورنہ آل محمد کوں سخی آکھݨا انہاں دی توہین ہے۔ اے کریم ہن، اے ایثار دے مالک ہن، اے سائل دی حیثیت نہیں۔ اوندا سوال ݙیہدن، حلفاً تے قسماً ݙسا، اڄاں شک ہے کریمی ایثار اچ؟ سائل نے روٹی منگی ہے، علی قطار دی مہار ݙے ݙتی ہے۔ شاباش۔ دنیا تے ایسا انسان ݙکھا جیندے کول منگی روٹی ڳئی ہووے۔ ݙیوݨا اوکھا ہے، کھواوݨا اوکھا ہے۔ توجہ بھائی، تے کوئی جیڑھے رنگ اچ کمبر مہار ݙتی ہے، کمبر دے ہی صدقے۔ جے علی آکھے نا مہار ݙے قطار دی، قطار دی مہار۔ اٹھ جیویں اڄ مانگا ہے تݙاں ہی مانگا ہا۔ اے نہیں جو بھائی اڄ مانگا ہے تے تݙاں ککڑ دے ریٹ تے ملدا۔ اٹھ تݙاں ہی اٹھ ہا۔ ایویں مہنگا ہا جیویں عام حیواناں دی نسبت اڄ فرق ہے نا۔ فرمائے روٹی منگی ہے، مہار ݙے۔ آہدے آقا روٹی منگی ہے۔ علی فرمایا میں نہیں سݨا۔ قطار دی مہار ݙے، مہار ݙے۔ تے جیڑھے ویلے علی دے کرم دا سمندر ݙٹھس متلاطم، فوراً چیل نالوں، کمر نالوں مہار چھوڑیس۔ سائل دے ہتھ رکھ کے نا کنج کے جو جمپ مارس، او گیٹ تے ونڄ لتھے۔ علی دے چہرے تے مسکراہٹ آئی ہے۔ فرمیندن، کمبر اے حوصلے نال مہار ݙتی ہووی ہا، ایݙا تکھا جمپ مار کے پرے کیوں مل ڳئے؟ آہدے ݙاڑھی ناہی لتھی تے تیݙیاں جتیاں چاوݨ لڳاں۔ اڄ چٹی کیتی کھڑاں، تیݙی جتی صاف کریندے۔ میں اڄاں تک تیݙا مزاج نہ سمجھا۔ میں ݙٹھے جݙاں تیݙے کرم دے سمندر اچ جوش آوے، توں پچھاں بچیندا کجھ نہیں۔ میں پرے ہٹ ڳیاں جو کݙاہیں قطار سمیت میکوں سائل دے حوالے نہ کر۔ پچھلا مجمع نام علی شامل نہیں تھیا، ہتھ بلند کر کے غدیری نعرہ حیدری۔ لیٹ آئے ہو۔ ہائیں؟ علی، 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 یا علی، یا علی، یا علی مدد۔ اے خوش ہو؟ نہیں، مطمئن تھیندے پئے ہو جو سچے پیر ہن ساݙے؟ ساݙے بے عیب، خوش تھیندے پئے ہو نا؟ اطمینان تے یقین تھیندا پئے نا؟ شک تے تھیندے پئے؟ بھائی، پوری توجہ علم دوست احباب۔ جی، سرکار دا لقب ہے کرم دا دریا۔ بنو ہاشم دیاں جیڑھیاں ہستیاں دے مہمان خانے دی چھت تے 24 گھنٹے بھاہ ٻلدی رہندی ہئی، روشنی، چراغ، انہاں دے وچوں ہک جناب عبداللہ بھی ہن، جناب علی اکبر بھی ہن۔ حسین دا سوہݨا پتر وی وݙا مہمان نواز ہاوے۔ قرآن دی۔ اچھا، پتہ نہیں مہمان خانے تے اکھ کیوں روشن رہندی ہئی؟ بھئی، کوئی بھلا بسرا بندہ جیندے کول رہݨ دی رات دی جگہ نہ ہووے، روٹی نہ ملدی ہووے، اے وݙے سردار اپݨے بنگلے دے اتے اڳ روشن رکھدے ہن۔ بھئی، کوئی پچھݨ واقفی یا سفارش دی ضرورت نہیں، اتھاں ہی لڳا بسترا ہی ملسی آ، ہر موسم دے مطابق رڄاواں کھاݨا ہی ملسی آ۔ توجہ ہے؟ غور فرمایا۔ اچھا، وت ہک فرق ہے، میں سمیٹی ٻیٹھاں سارا بیان۔ او سارے اٹھݨ لڳ ڳئے، ساراں دیاں مجبوریاں، بدبخت۔ درود بر محمد و آل محمد۔ میں ہک جو کجھ نہیں آکھاں، ہݨ ساراں دے جھاکے لائے پئے۔ توجہ ہے؟ اصل پتہ میں کتھوں ذرا اے، تھوڑا جیہا میں آہداں خیر ہے۔ میں کئی بندہ ݙسے بھئی فلاݨے ذاکر دے سامݨے ݙر توں نہ بند ہے۔ میں آکھیا میݙے کول نہ ݙرائے تساں۔ بے شک مصائب وچ اٹھی پوو، کوئی فرق نہیں، لیکن ہووے مجبوری، ارادتاً بے ادبی نہ ہووے۔ تے جئیں ارادتاً گستاخی کیتی ہے، اوں تے جیندے جہنم مل گھن ڳئے۔ بھئی پوری توجہ ہے۔ اچھا، کرم دا سمندر، چلو آکھوں چا اتھوں دی ٻولی مطابق، سخاوت دا دریا، کہیں دا لقب؟ جناب عبداللہ دا۔ تے جیڑھی کوئی عقیدت پتریراں نال رکھدا ہا، پتریر سمجھیندے ہو؟ سوتر، یار تہاݙی ٻولی ٻولوں نا، ٻال ہی سمجھن ہر کوئی۔ کیڑھے؟ علی و بتول دے پتراں نال۔ اللہ دی قسم ہے، جناب عبداللہ توں وݙا تاں عارف امامت ہے ہی کوئی نہ۔ عارف امامت لفظ دا لطف گھدا وے، امامت دی معرفت رکھݨ والا۔ کوئی جو سائل جناب عبداللہ کول آوے ہا نا، پہلے پچھدے ہن، سدھا میݙے کولوں منگݨ آئیں یا میں توں پہلے کہیں کول ڳیا ہاویں؟ جے او آکھیا جو میں حسن کول ہی ڳیاں، حسین کول ہی ڳیاں، تے وت پچھدے ہن، انہاں تہاکوں کتنی خیرات ݙتی ہے؟ جے او آکھیا نا جو انہاں میکوں 100 ݙتا ہے، جناب عبداللہ 99 ݙیندے ہن جو میں سائل دے سوال پورے کرݨ اچ ہی علی تے بتول دی اولاد توں ودھاں نہ۔ جو میں خیرات ݙیوݨ اچ ہی انہاں ہستیاں توں ودھاں نہ، ہمیشہ گھٹ راہواں۔ توجہ ہے میرے بیان تے؟ جی، بس میں سمیٹ گھدے سارا بیان۔ تریجھی ڳالھ ہی ݙساں میں انہاں دی۔ ایویں میکوں کھاندی کھڑی ہے نا ڳالھ اندر سینے اچ۔ ایویں جمپ مریندی کھڑی ہے میݙے سینے اچ۔ بھئی جناب عبداللہ دیاں ݙو خصوصیات تے لقب تے ݙسے نی۔ بحر الجود ہی ݙسے، سید التجار ہی ݙسے۔ تریجھی خصوصیت ݙساں، یاد کوں یاد ہے۔ جے جاڳدے ٻیٹھے ہو تے تہاکوں اثاثہ ݙیندا پیاں خوشی دا، زندگی دا۔ حدیث غدیر دا جناب عبداللہ اکھیں ݙٹھا راوی ہے۔ حدیث غدیر سمجھیندے ہو؟ جو پلاݨن تے منبر تے رسول نے علی کوں کھڑا کے ہتھ بلند کے اعلان کیتا، من کنت مولاہ فہذا علی۔ یا علی، یا علی، یا۔ جناب عبداللہ حدیث غدیر دے راوی ہن۔ اچھا، خیر، خیر۔ ٻالاں نال پیار کیتا کرو بھئی، پوری توجہ علم دوست۔ توجہ۔ خود موجود ہن آخری حج رسول دے۔ جناب عبداللہ ݙسن ہا جو میں اکھیں نال ݙٹھے، نبی نے میݙے چاچے دے ہتھ بلند کے اعلان کیتے، من کنت مولاہ۔ اے ہݨ ترے ڳالھیں بھلسو تاں نہیں نا جناب؟ 20 ہجری اچ، میں سمیٹاں ہݨ بیان کوں، 20، کتنی ہجری؟ 20 ہجری اچ جناب عبداللہ دا عقد ہوئے عالیہ سئیݨ نال۔ شاباش، شاباش۔ میں آکھے نا، جوڑی دا مضمون ݙاݙکے پاسوں شروع کریسوں۔ اڄ میں انہاں دے والد دا تعارف کرائے۔ تے اے سمندر اچوں ہک قطرہ ݙسا ݙکھائے۔ قرآن دی قسم ہی۔ میں آکھیا، میری قوم دے ٻچیاں کوں پتہ لڳے ہر ڳالھ دا نا، بھئی ساݙے ہادیاں دا شان تے مقام۔ 20 ہجری اچ علی دی وݙی شہزادی، عالمۃ غیر معلمہ، فاہمۃ غیر مفہمہ، شریکۃ الحسین، کعبۃ الرضایا، محرومۃ المسرت، حسین دے مشن دی بھائیوال۔ اے کیا سݨاویں، میں کیا ٻیٹھا پڑھداں؟ کتھاں سر چٹے کیتے نی؟ نکاح اچ کفو دا ہووݨا ضروری ہے۔ کیوں آکھا ہا رسول، اگر علی نہ ہووے نا، بتول دی کفو کوئی نہیں۔ علی نہ ہووے نا، قیامت تک بتول کنواری رہوے ہا۔ ہوون ہا پئے نبی، مگر بتول دے برابر نہ ہن۔ ہوون ہا پئے رسول، مگر زہرا دے ہمسر نہ ہن۔ کیا مطلب؟ نکاح واسطے کفو دا ہووݨا ضروری ہے، تے کفو ہوندی ہے عورت دی طرفوں۔ کیا سݨدے پئے، میں کیا پڑھاں؟ اے میں کتھائیں نہیں پڑھا جو رسول آکھے بتول نہ ہووے ہا تاں علی شادی نہ کرے ہا۔ علی تاں بتول دے بعد ہی شادیاں کیتیاں۔ معلوم ہویا کفو عورت دی طرفوں ہے۔ ݙساں بی بی زینب دی، ݙساں میں تہاکوں کفو، قرآن دی قسم ہے۔ جݙاں بی بی آوے ہا، حسین اٹھی کے بھیݨ دی تعظیم کریندا۔ ہک ݙیہاڑے جو مخدومہ بی بی I ہے، ناں کہیں لے آ ونڄے زبان تے تاں بے ارادہ میکوں معاف کر ݙتا کرو بھائی، پوری توجہ نا، جلدی دے وچ بیان دی تیزی دے وچ آ ویندے۔ ہک ݙینہہ سیݨ آئی ہے، امام حسین قرآن ٻیٹھے پڑھدے ہن، بھیݨ دی خوشبو محسوس کر کے حسین تلاوت روک کے قرآن رکھ کے اٹھی کے بھیݨ دی تعظیم کیتی ہے۔ او جیندی تعظیم حسین تلاوت روک کے کردے، اس بی بی the شوہر ہے عبداللہ۔ کیا سݨی؟ جئیں بی بی the, ݙیکھنا مقام تاں ݙیکھنا۔ کیا مطلب؟ کفو عظمت والی، جب تک اوں شان دا شوہر نہ ہووے، نکاح نہیں ہو سکدا۔ جیندی ایݙی وݙی شان ہے، حسین جیہا امام قرآن چھوڑ کے عزت کریندے تعظیم۔ اے ہستی اوں شہزادی دا، ٻولو، 20 ہجری اچ رشتہ طے ہوئے، عقد ہوئے، نکاح ہوئے۔ تمام بنو ہاشم دے بزرگ اکابرین سردار اکٹھے۔ جیڑھے لے شرائط نامہ لکھاوݨ لڳے نا، شاباش، پچھیا نے کہ یا علی، تہاݙی بڑی بیٹی ہے، اپݨی ماں دی ثانی ہے، جیویں انہاں دی اماں دا علی بغیر ہمسر کوئی نہ، ایویں ایندا ہی عبداللہ بغیر کفو کوئی نہیں۔ کوئی شرط ہووے تاں لکھواؤ چا، ݙسو۔ علی فرمیندے، نکاح اچ وݙا زور ہوندا ہے حق مہر تے، بھئی حق مہر زیادہ۔ فرمایا، گھبراوݨ دی ضرورت نہیں، میری دھی دا حق مہر شرعی ہوسی۔ دنیاوی؟ ٻولو۔ او شرعی کیڑھے؟ نماز جعفریہ چ لکھا پئے، تہاکوں ساراں کوں پتہ۔ عمل کروں نہ کروں ٻئی ڳالھ ہے۔ توجہ نہیں فرمائی میرے بیان۔ حق مہر جی شرعی ہوسی، اضافی زیادہ نہ ہوسی۔ لیکن فرمایا، ہک ٻئی ڳالھ ضرور لکھاؤ۔ آقا، تساں والد ہو بی بی دے، ݙسو۔ فرمایا، عنقریب میݙے حسین کوں مدینہ چھوڑݨا پوسی۔ صدقے، صدقے، صدقے۔ تے چھڑیسی دین دے بچاوݨ واسطے۔ علی فرمیندے، میں ڄاݨنا حسین دا اے مشن تے اے سفر میݙی بختاں آلی دھی بغیر مکمل نہ ہوسی۔ ایہا شرط نکاح اچ لکھائے چا، جݙاں حسین مدینہ چھوڑے، عبداللہ میݙی دھی کوں بھرا نال ونڄݨ توں رکیسی نہ۔ شاباش، شاباش، شاباش۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ میݙا اندازہ ایویں ہے، جہاں تک میݙا حافظہ تے یادداشت کم کریندے، تاں میکوں ایویں خیال آندے جو میں علامہ محمد حسنین سابقی مرحوم دی کتاب مسافرِ شام اچ پڑھے جو جیڑھیلے جہیز ݙسا ڳیا نا تے ݙکھایا ڳیا نا، بھئی خاندان دیاں مستورات نے بی بی the جہیز تیار کیتا، تاں سارے رنگ دے کپڑاں دے علاوہ علی فرمایا، میݙی دھی کوں ݙاج اچ ہک کالا سوٹ ہی ݙے چھوڑو۔ اے اسے ݙینہہ توں عزاداراں دا رواج آندا پئے جو ٻچی دی شادی تے ٻئے ہزاراں سوٹ گھنسن، ہک سوگ دا لباس ضرور گھنن۔ شرط طے تھی ڳئی، نکاح ہویا، او میں صدقے تھی پوواں۔ جی، وقت گزرا، بی بی the جھولی آباد ہوئی تے کوئی جناب عبداللہ کوں اپݨے بھراواں نال اتنی محبت ہئی جو اے شہزادے جوانی اچ وفات پا ڳئے ہن۔ سرکار نے اپݨے پتراں دا نام اپݨے بھراواں دے نام تے رکھا۔ وݙے دا نام عون رکھا، چھوٹے دا نام محمد رکھا۔ جی، وقت گزردا ریہا، ٻچے چند سالاں دی عمر اچ پہنچے۔ او زمانے آ ڳئے جیڑھے زمانہ واسطے علی نے حق مہر شرط رکھوائی ہے۔ 28 رجب ہے، 60 ہجری ہے۔ عالیہ سیݨ حسین دی تیاری ݙیکھ کے اپݨے شوہر نامدار دے کول آ کھڑی ہے۔ آہدی ہے، چاچے ڄایا، میݙے حق مہر اچ میݙے بابے ہک شرط لکھوائی ہے۔ او وقت آ ڳئن، ولید دا قاصد پہنچ چکا ہے۔ میݙا حسین بے وطن ہووݨ واسطے تیار ہے۔ میں تیݙے کول اجازت گھنݨ آئی ہاں، میݙا شرعی وارث جو ہیں۔ وت آپ آہدی ہے، چاچے ڄایا، ونڄݨ ݙیسیں تاں تیݙی مہربانی، جے رکیسیں چا تاں راہساں اتھائیں۔ مگر ہک ڳالھ یاد رکھیں، میݙے بھرا دا گھوڑا شہر توں قدم بعد اچ رکھسی، علی دی دھی دا جنازہ پہلے اٹھیسی۔ چاچے ڄایا، میں بھرا حسین بغیر ہک لحظہ ہی زندہ نہیں رہ سڳدی۔ شاباش، شاباش، شاباش۔ آفرین، آفرین بھائی، آفرین بھائی۔ سرکار نے اجازت ݙتی۔ بی بی نے تیاری کیتی۔ 60 ہجری ہے، 27 رجب ہے، دیگر the time ہے۔ یا سرائیکی زبان محفوظ کراں چا، ݙینہہ لاٹ پلاٹی ہے۔ مسجد نبوی دے ٻاہروں اٹھ ٻیٹھن، 40 اٹھاں تے محمل تے کچاون۔ عباس تے علی اکبر ڳلیاں چ آہدے ودن، اڄ ٻاہر نہ آوائے، علی دیاں دھیاں پئیاں ٻاہر۔ حسین نے اعلان کیتا ہے، ہر مستور نے اپݨے گھر دا تالا لائے، ٻچاں آلیاں ٻچے سنبھالن، پردہ آلیاں بیبیاں نے برقعے سنبھالن۔ تاریخ آہدی ہے، جݙاں مستوراں ایں پاک ویڑھے سفر دی تیاری کیتی ہے، تاں ݙو ٻچے تے ݙو ٻچیاں ویڑھے دی ادھ اچ کھڑن۔ ہر تیاری کریندی مستور کوں حسرت نال ݙیہدے کھڑن، غور نال ݙیہدے کھڑن۔ ایویں لڳدے ہائے جیویں اے بے وارث ہوون تے اے کہیں دے کجھ نہ لڳدے ہوون۔ مستوراں تیاری کریندیاں رہیاں، اے ٻچے ݙیہدے رہن۔ ٻچیاں تے بھیݨیں کوں نال لا کے ݙیہدے رہن۔ سجاد دی ماء سوار ہوئی ہے، اکبر دی ماء سوار ہوئی ہے، قاسم دی ماء سوار ہوئی ہے، عباس دا حرم سوار ہوئے، ٻچے ݙیہدے رہن۔ جو اچانک ٻچاں ݙٹھے جو ساݙی ماء ہی برقع پا گھدے۔ ہݨ ٻچے کھڑ نہیں سنڳے، اپݨے بابے عبداللہ دے کمرے چ آئن۔ پیو دے بستر تے جھݨ کے آہدن، بابا جاڳ، اماں ہی ٹری ویندی ہے۔ شاباش، شاباش، شاباش۔ ساݙی امڑی وی مدینہ چھوڑ کے ٹری ویندی۔ آہدن، ٻچڑے میں بیمار ہاں، ٹر نہ سڳدا۔ ݙوجھا تہاݙے مامے میکوں حکم ݙتے جے تئیں اتھائیں مدینے رہݨے میݙے نائب بݨ کے۔ ٻچڑا میکوں ٹیک ݙیو۔ دیگر دے مسافراں کوں میں ٹردا ݙیکھ گھناں۔ تیݙے ذاکری سݨݨ دی کیا بات ہے۔ دیگر دے مسافراں نال، واہ واہ، واہ واہ، دیگر دے پردیسیاں نال میں بھی وداع کر گھناں۔ قرآن دی قسم ہے، ایویں ٻیٹھی آئی کچاوے وچ محمل تے ݙٹھس بیمار وارث کوں آندا۔ آہدی، عباس، اڄاں میݙا اٹھ نہ اٹھاویں، اڄاں میݙا محمل نہ اٹھاویں، میݙا سرتاج تے میݙا وارث آ ڳیا ہے۔ بی بی جو محمل اچ اٹھݨ لڳے، فرمیندن، میݙا حکم ہے اڄ اٹھݨا لہݨا نہیں۔ اتھائیں ٻیٹھے رہو تے میݙی ہک ڳالھ سݨو چا۔ اپݨے حرم دے کچاوے دے پاوے تے ہتھ رکھ کے ٹیک گھن کے آہدن، چاچے ڄائی، میں تاں دعا منگݨ آیاں، شالا پوری اتری۔ ہائے، ہائے، ہائے۔ جیں مقصد واسطے ویندی پئیں، بھرا the mission مکمل تھیوی۔ لیکن میں تیݙے کول پچھݨ آیاں، اے جیڑھے ویلے دی تیاری شروع کیتی وے تے میݙے پتر تر تر کے ہر کہیں ݙو ݙیہدے کھڑن۔ میں پچھݨ آیاں، اے اتنے بے وارث ہن جو انہاں نال ٹردے لے چھڑا پیار ہی نوھی چا کیتا؟ اے جو میݙیاں دھیاں دروازے نپ کے، طاق نپ کے تیکوں ݙیہدیاں کھڑیاں ہن، انتظار اچ ہے جو اماں پیار کرے۔ بی بی آہدی ہے، چاچے ڄایا ناراض نہ تھی، سامݨے حسین دی دھی روندی ٻیٹھی ہے۔ متاں میکوں دھیاں نال پیار کریندا ݙیکھے تے صغریٰ کوں اپݨی سکی ماء یاد آوے تے آکھے چا اڄ میݙی امڑی جیندی ہووے ہا، میݙے نال ہی۔ شاباش۔ صدقے، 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 شاباش، شاباش۔ اچھا چاچے ڄایا، میݙا آخری سلام۔ فرمیندن، ہک منٹ رک، میݙی ڳالھ سݨ۔ چاچے ڄایا، کیڑھی ڳالھ؟ فرمیندن، اے جو لمبا سفر پئی ویندیں، مسلماناں دے ارادے میکوں بدلے ہوئے لڳدن، حالات دے تیور کوئی چنڳے نہیں۔ حسین جیہا بھرا تیݙے نال، پردیس اچ سفر اچ لکھاں ݙکھ تکلیفاں آ ویندن۔ اے ݙسا جو ایں پردیس اچ، بے وطنی اچ، حسین بھرا تے کوئی مشکل بݨ ونڄی؟ رسول فرما ڳئے جو مشکلاں ٹلدیاں صدقے نال۔ میں پچھے، بھرا دے رلے پردیس جو ویندی پئیں، کوئی صدقے دا بندوبست کیتئی؟ بی بی آہدی ہے، تیݙی قسم ہے، تیݙے گھر اچ ہک ماء دی چادر چائی ہے۔ فرمیندن، او تاں جیڑھے ویلے دی چائی ہے، میں دعا ٻیٹھا منگداں، شالا تیݙے سر تے سلامت رہوے۔ شاباش، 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 شاباش۔ جوانیاں ماݨے، سوائے غم دے، صدقے۔ فرمیندن، چادر تاں ماء دی پاتی ویندے ہو۔ میں پچھے جو کوئی صدقے دا انتظام کیتے؟ بی بی گھبرا ڳئی ہے۔ چاچے ڄایا، آہدا تاں حق سچ ہے۔ میں کوئی صدقے دا بندوبست تاں کوئی نہیں کیتا۔ تساں ݙسو میں کیڑھی شے گھن ونڄاں؟ ہݨ جناب عبداللہ اتھاں ݙٹھا جتھاں ٻچڑے روندے کھڑے ہن۔ فرمیندن، چاچے ڄائی، میݙا مشورہ تے اے، ݙوہاں پتراں کوں بھرا دا صدقہ سمجھ کے نال گھدی ونڄ۔ جے بھرا تے کوئی مشکل بݨ ونڄی، وݙا میݙی طرفوں بھرا دا صدقہ ݙیویں چا۔ شاباش او نہ تھکݨ آلی قوم، شاباش او نہ تھکݨ آلی قوم، نکا اپݨی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، شاباش۔ جی، جی۔ اے ݙوہیں ٻچڑیاں کوں نال گھدی ونڄ۔ تیݙیاں دھیاں ڄاݨن، میں ڄاݨاں، میں سنبھال گھنساں۔ اے بھرا دا صدقہ۔ علی دی دھی، میں تیݙے حوصلے کوں سلوٹ کرینداں، سلام کرینداں۔ جیڑھے عبداللہ آکھے نا، بھرا دا صدقہ سمجھ کے گھن ونڄ۔ ہݨ پتراں کوں سݙا، آہدی ہے، ہݨ آؤ میݙے کول، ہݨ آؤ، ہݨ آؤ۔ ٻچڑیاں کوں ہاں نال لایس تے منہ چمس۔ آہدی ہے، ٻچڑے متاں سمجھائے تہاکوں پتر سمجھ کے چمدی پئی ہاں۔ میں تہاکوں ٻچڑا سمجھ کے نہیں، بھرا دا صدقہ سمجھ کے چمدی۔ اور میکوں قسم ہے اڄ دے ݙیہاڑے شہزاداں دی مظلومیت دی۔ کربلا تک، بی بی مدینے توں کربلا تک پتراں کوں کتھائیں پتر نہیں سݙا۔ جتھائیں ہکل ماری اس، ایہو لفظ آکھس، آؤ میݙے مظلوم بھرا دے صدقے، آؤ میݙے حسین بھرا دا صدقہ۔ شاباش، شاباش۔ ہتھ کیوں بنھدے؟ کیوں ہتھ بنھدے ہو؟ نوکر ہاں میں، کھڑا تہاݙی ڈیوٹی تے۔ آؤ میݙے مظلوم بھرا دا صدقہ، آؤ میݙے مظلوم بھرا۔ سفر مکا ہے، 2 محرم کربلا پہنچن۔ میں ڈھیر سارا فضائل پڑھ ڳیاں، وقت اتنا تاں ٹائم زیادہ نہ گھناں۔ 2 محرم 61 ہجری، دیگر the time, جمعرات دا ݙینہہ، حسین دا قدم آئے کربلا۔ جیڑھے لے تاریخ دی خیمے لڳ ڳئے نا، ہݨ حسین اصحاب کوں نال چا لائے، مقتل ٹردے ودن۔ سارے صحابیاں کوں انہاں دی لہݨ آلی جاہ ݙکھائی نے۔ کہیں کنیز آ کے عالیہ سیݨ کوں ݙسے جو تیݙے بھرا ہر کہیں کوں اوندی شہادت آلا مقام ݙکھائے۔ بی بی ہک کنیز کوں آہدی ہے، ذرا ونڄ کے ݙیکھ آ، ݙینہہ چوکھا کھڑے۔ کنیز آہدی، اڄاں گھنٹہ ݙو راہندے۔ بی بی آہدی، اچھا لہݨ ݙے۔ تے ݙینہہ لتھے تے 3 محرم دی تھئی ہے رات۔ بھرا کوں آہدی ہے، اصحاب کوں جاہ ݙکھائی ہے، میں ادھ دی بھائیوال ہاں، ادھ کربلا دی قیمت میں ݙتی ہے۔ رات دا وقت ہے، میݙے سر تے چادر تطہیر ہے۔ عباس کوں نال گھدی ڄل، میکوں نال لا۔ ذرا میکوں شہیداں دے لہݨ آلیاں جائیں ݙکھا، تیݙی ادھ دی جو بھائیوال۔ ادھ رات the time ہے، کربلا دی سرزمین ہے، بھرا بھیݨ کوں آہدا ودے، اتھاں عباس دی مسند لڳسی ہا، اتھاں اکبر دی مسند لڳسی ہا، اتھاں غازی دا تخت لڳسی ہا، اتھاں قاسم دی امت سہرے ترڑیسی ہا۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ۔ جݙاں ساراں دی جھا ݙس گھدی ہے حسین، ویݨ ہے میݙی سئیݨ دا، وا غربتا۔ فرمیندن، میݙے مشن دی بھائیوال غربت دا ویݨ۔ بی بی آہدی ہے، اے جون، حبیب، زہیر، بریر تک تاں جھا ݙکھائی ہے، تے میݙے پتراں دی جھا کیوں نیوی ݙکھائی؟ فرمیندن، میں انہاں دی جھا ݙکھائی ہے جنہاں کربلا دے اندر لہݨے۔ تیݙے پتر ایݙی وݙی جنگ کریسن، انہاں کربلا دے اندر نہیں، انہاں کربلا توں 9 میل۔ شاباش۔ واہ واہ، واہ ماتم کرݨ والا، واہ ماتم کرݨ والا۔ جی جوانیاں ماݨے، سوائے ایں غم دے۔ شاباش، شاباش، ماتم کر، زندگی دا نہیں پتہ۔ جی بسم اللہ کر۔ تاکہ بی بی آکھے جو 10 ݙیہاڑاں چ میݙے ٻالاں دا تذکرہ وی ضرور کیتا ہووے۔ او میں صدقے تھی پوواں۔ وقت گزرا، ستویں کوں پاݨی بند تھیا، آ ڳئی ہے 10ویں دی رات، جیکوں سندھ اچ شب حشر سݙیندے۔ محشر والی رات، رات دا کوئی وقت ہے، حسین عباس کوں سݙے، غازی، آخری رات ہے، ݙیکھاں خیماں دا معائنہ کروں۔ ݙیکھوں ݙیکھاں ماواں پتراں نال وداع کیویں کریندیاں پئین، بھیݨیں بھراواں نال کیویں وداع کریندیاں پئین۔ جی عباس تے حسین ٹردے ہوئے سارے توں پہلے عالیہ سئیݨ دے خیمے چ آئے۔ کہ ݙیکھن ہلکی روشنی ہے، چراغ جلدا پئے۔ بی بی ٻالاں کوں سامݨے ٻلہائی ٻیٹھی ہے تے آہدی ٻیٹھی ہے، میݙے پتر، تساں ہیوے میݙے بھرا حسین دا صدقہ۔ جنگ شروع تھیوے، اڄاں اکبر تے قاسم تیاری اچ ہوون جو تہاݙیاں لاشاں پہلے آون۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ شاباش، شاباش۔ پچھلے مومن سارے رووو نا یار، کیا کرݨ آئے ٻیٹھے ہو مجلس اچ؟ رووݨ واسطے تاں کٹھے تھیندے ہیں اساں۔ اڳلی ڳالھ بی بی بڑی عجیب کریندی ٻیٹھی ہے۔ جی، آہدی ٻیٹھی ہے، کل فجر دی جنگ وچ لال میݙے، تہاکوں ہر پہلو ازمیساں۔ رو کے آہدی ٻیٹھی ہے، جے صدقہ تھیسو مامے دا، تاں کھیر دا حق بخشیساں۔ وت بی بی آہدی ہے، تہاݙیاں لاشاں چا رنگین آسن، میں خون دی میندی لیساں۔ میں تہاݙا خون اپݨے والاں تے لیساں۔ محشر دے میدان اچ آکھساں، اے میݙے بھرا دے صدقاں دا خون ہے۔ شاباش، شاباش، شاباش۔ ہݨ بی بی نا پتراں کوں وفا دے سبق ݙیندی ٻیٹھی ہے۔ پتہ کیا آہدی ٻیٹھی ہے؟ ٻچڑے، کٹھے میدان ونڄاہے، ہک ݙوجھے دا ہتھ نپ کے ونڄاہے، ڳل اچ ٻاہیں پا کے دنیا توں ٹراہے۔ وت ٻچاں دا جوش ودھاوݨ واسطے بی بی نے تاریخ ݙسی اپݨے خاندان دی۔ فرمیندن، تہاکوں پتہ ہے، تساں حیدر کرار دے ݙوہترے ہو، جعفر طیار دے پوترے ہو۔ خیبر تے خندق اچ علمدار تہاݙا نانا علی ہا۔ جنگ موتہ اچ علم اسلام دا تہاݙے ݙاݙے جعفر طیار کول ہا۔ میݙے ٻچڑے، تساں ݙو علمداراں دی اولاد ہو۔ ہائے، ہائے، ہائے۔ تہاݙا ݙاݙا ہی علمدار، تہاݙا نانا ہی علمدار۔ میݙے پتر، ایہو جہی جنگ کراہے جو دنیا آکھے انہاں دے بدن اچ ݙو علمداراں دا لہو تے خون ہے۔ بس جݙاں ماء ایہے ڳالھیں کیتیاں نا، ماء دی جھولی چھوڑ کے پرے ہٹ ڳئن۔ آہدن، اماں حوصلہ کر، ݙینہہ تاں چڑھݨ ݙے۔ اساں میدان اچ ونڄ کے ایہو جہی جنگ کریسوں جو دنیا آکھسی جعفر طیار دے پوتراں وفا دا حق ادا کیتا۔ میݙے پتر، ایہو لفظ سمجھیں، زندگی دا نہیں پتہ، میں وین شروع پیا کرینداں۔ بی بی آہدی ہے، ݙسو تاں سہی کیویں جنگ کریسو؟ بی بی آہدی ہے، ویسوں میدان اچ، ٻچے آہدن ویسوں میدان اچ، عمر سعد دا سر کٹ کے نا مامے دے قدماں چ آ سٹیسوں تے آکھسوں، ماما ہݨ ساݙی ماء تے راضی ہیں؟ اماں ایہو جہی جنگ کریسوں، وعدہ کریندے ہیں، جݙاں 11 محرم دی دیگر ہر بی بی آسی نا لاشاں نال وداع کرݨ، ہر ماء اپݨے پتر دی لاش تے روسی، توں پورے مقتل اچ ساݙیاں لاشاں ڳولیندی رہسیں۔ نہ تیکوں عون دی لاش لبھسی، نہ تیکوں محمد دی لاش لبھسی۔ اماں ہر کوئی کربلا دے اندر زین توں لاہسی۔ اساں 9 میل لڑدے، نہ شرما، نہ شرما رووݨ۔ صدقے، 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 صدقے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ عالیہ سئیݨ دے پتراں دا ݙکھڑا پڑھداں، عالیہ سئیݨ دے ٻچڑاں دا مصائب۔ ایہے لفظ جو سݨے نا خیمہ دے در تے حسین، حسین ڳیا صابر جگر تے ہتھ رکھ کے خیمہ چ ڳئے۔ بھݨیجاں کوں ہاں نال لا کے آہدے، تہاݙے تاں کھیݙݨ دا موسم ہا۔ میݙی تاں حسرت ہئی تساں جوانی چڑھو ہا۔ تہاݙی ماء تہاݙی شادی کرے ہا، تہاݙی ماء تہاݙا سہرا ݙیکھے ہا۔ تے اڳلا جملہ حسین ایہو جیہا آکھے جو عباس دا متھا چوب تے آ لڳے۔ حسین آہدن، میݙی تے حسرت ہئی جو تہاݙی جوانی دے سائے تلے تہاݙی ماء ضعیفی گزارے۔ ڈیرے آلے، تساں نہ سمجھیسو انہاں لفظاں کوں تاں کون سمجھیسی؟ تہاݙی ماء کہیں دے سہارے تے ضعیفی گزریسی؟ شاباش، ݙاہویں دی رات مکی ہے، چڑھ پئے ݙاہویں دا ݙینہہ۔ جواناں اجازت گھنݨی شروع کیتی ہے۔ تاریخ آہدی ہے، جیڑھا شہید میدان ونڄے ہا نا، تے اس توں اڳلے شہید دی آوے ہا اجازت the time. اے ٻچے ہک ٻئے دا ہتھ نپ کے مامے کول آ کھڑے۔ ماما، ساکوں موت دی اجازت ݙے۔ حسین بھݨینجاں دا منہ چم کے ہاں نال لا کے آکھیا، اڄاں نہیں، اڄاں نہیں، اڄاں نہیں۔ ٻچے جیلے ݙٹھے نا جو ساکوں تاں اجازت نہیں ملدی، کوئی ایݙا شوق ہانے شہادت دا۔ عباس دے کول ونڄ کے آہدن، تیݙے شاگرد ہیں، شاگرداں کوں موت دی اجازت گھن ݙے۔ عباس کولوں سفارش دا آ کے سدھے ماء دے خیمے اچ ڳئے۔ جݙاں ماء دے خیمے اچ ڳئن، ماء ناراض ہو کے آہدی ہے، اڄاں جیندے کھڑے ہو؟ میں تاں انتظار اچ ہم جو تہاݙیاں لاشاں آسن تے میں وال کھولیساں۔ ہتھ ٻنھ کے آہدن، اماں ناراض نہ تھی، ساݙی مجبوری ہے، ساکوں ماما اجازت نہیں ݙیندا۔ بی بی آہدی ہے، میݙے نال ڄلو۔ ہݨ اتھائیں ہک لفظ آ ڳیا وے، اس توں وݙا لفظ میں تحت اللفظ آکھ ہی نہ سڳدا۔ ساݙے پتراں کوں نال لائے، حسین بھیݨ دی تعظیم اچ اٹھن۔ بی بی آہدی ہے، ہݨ تعظیماں دا وقت نہیں۔ فرمیندن، میں قرآن چھوڑ کے تیݙی تعظیم اچ اٹھیداں۔ ہݨ قرآن تاں کوئی نہ پڑھدا ٻیٹھا، کیویں آیو؟ بی بی آہدی ہے، صبح دے میݙے یتیم جو منتاں کریندے کھڑن، او میں صدقے تھی پواں، میݙے ٻچے نہ منتاں کریندے کھڑن تہاݙے صدقن۔ حسین، میں ڄاݨدی ہاں تیکوں عباس دی جوانی دا ٻہوں ناز ہے، جیں ناز تے توں میݙے پتراں کوں اجازت نہیں ݙیندا، لیکن میں وعدہ کریندی ہاں، ہن جعفر طیار دے پوترے، علی دے ݙوہترے، ذرا میدان ونڄݨ ݙے، تیݙے عباس توں گھٹ نہ لڑسن، تیݙے اکبر توں گھٹ نہ لڑسن، تیݙے قاسم دے صدقے۔ میں تاں ساری رات آہدی رہی ہاں جو ایہو جہی جنگ کرائے، میݙی بقیع اچ مار رل۔ واہ نہ تھکݨ آلی قوم، واہ نہ تھکݨ آلی قوم۔ حسین اجازت ݙتی ہے۔ بس بھائی، بس میں اے لفظ آکھاں تے ویݨ شروع کراں۔ کربلا دے کتنے شہید ہن؟ ہاں، ٻولو، جلدی ݙسو، میں ویݨ شروع کراں۔ کتنے؟ جی، مشہور تعداد، اشہر تعداد 72۔ 72 اچوں اس رنگ اچ حسین توں کہیں اجازت نہیں گھدی، جیویں انہاں بھݨینجاں گھدی۔ ایݙا وݙا مجمع، دنیا دے شیعہ علماء کوں سݨݨ آلے محقق، سارا مجمع حیران ہو ڳئے جو کیڑھے رنگ نال گھدی وے۔ کہیں شہید حسین کوں حسین دی خالی ولی ماء دا واسطہ نہیں ݙتا۔ انہاں ٻچاں جݙاں ݙٹھا ہے نا جو ماما اجازت نہیں ݙیندا، ہتھ ٻنھ کے آہدن، واسطہ ہی ماء بتول دے خالی ولݨ دا۔ اس ویلے حسین آہدن، عباس میݙی قسمت، میں ماء دا واسطہ خالی نہیں۔ شاباش، شاباش۔ رووو بابا، رووو۔ ویݨ کر کے رووو، ویݨ کر کے رووو۔ عالیہ سئیݨ آئی ہوئی ہے، پتراں دا پرسہ۔ پتہ ہے لفظ کیڑھے ہن عربی متن دے؟ یا خالو بحق امک السیدہ۔ ماما واسطہ ہی اپݨی ماء دا، مظلوم۔ جی، حسین پتراں کوں ہاں نال لائے، بھݨینجاں کوں منہ چم کے آہدن، ٻچڑے، تہاکوں جو شوق ہے شہادت دا، میں راضی ہاں۔ ہݨ بی بی سݙے پتراں کوں، ٻچے، اجازت مل ڳئی وے، ہݨ عباس کول ونڄو نا۔ بی بی آہدی، عباس، پہلی جنگ ہے انہاں دی، انہاں میدان جنگ کوئی نہیں ݙٹھے ہوئے، ذرا انہاں تے علم دا سایہ ہی کر چا۔ او تیݙی ذاکری سݨݨ دی کیا بات ہے ڈیرے آلے۔ میݙے پتراں کوں لہذا اپݨے علم تلے ہی کھڑا چا، میݙے پتراں کوں میدان جنگ دا مزاج ماحول ہی ݙسا چا۔ جناب عباس نے جنگ دا مزاج ݙسے، اپݨے علماں دا سایہ کیتس پتراں تے۔ تے اڳلا جیڑھا جملہ بی بی پتراں کوں آکھے، اے ہر کہیں دی سمجھ اچ نہ آسی۔ جیکوں سمجھ آ ڳئی، یاد کر کے روسی جتھاں ہوسی۔ ٻچے ونڄݨ لڳے سن میدان، بی بی آہدی، اڄاں نہ ونڄو۔ عباس ہے تہاݙا استاد، اپݨیاں تلواراں میݙے عباس دے پیراں نال پہلے مس کرو۔ شاباش، شاباش، شاباش۔ جی، ݙوہیں ٻچے مٹی تے ٻہہ کے عباس دے پیراں نال اپݨیاں تلواراں مس ٻیٹھے کریندن۔ غازی تیݙے قدماں دی برکت نال ساݙیاں تلواراں چلسن اچھیاں۔ ہݨ عباس ݙسے، کٹھے رہوائے، رل کے حملہ کرائے۔ جی، شہزادے میدان اچ آئے۔ شہزادے میدان اچ آئے۔ دستور ہا نا، ہر جوان میدان اچ آوے ہا، اپݨا تعارف کرویندا، میں کون ہاں، کیندی اولاد ہاں، کیندا خون ہاں، میݙی کتنی طاقت ہے۔ ݙوہاں شہزاداں ٹٻے تے کٹھا کھڑ کے اب رجز پڑھے۔ شامیو کوفیو، جعفر طیار دے پوترے ہیں، حیدر کرار علی دے ݙوہترے ہیں۔ اڳوں آہدن عباس دے شاگرد ہیں۔ شاباش، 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 شاباش۔ عباس دے شاگرد ہیں شجاعت دے۔ آؤ میدان اچ۔ اڄ تہاکوں جعفر طیار دی جرات ہی ݙسوں، حیدر کرار دا کمال ہی ݙسوں، عباس دی شاگردی دا اظہار ہی کروں۔ تے کوئی ایہو جئے رنگ اچ تے جرات اچ ٻچاں تعارف کرائے، 9 لکھ فوج اچ ہلچل مچ ڳئی۔ ہک ٻئے دو ݙیدھے، او ٻئے دو ݙیدھے، ہک ٻئے کوں آہدن، توں ونڄ، توں ونڄ، توں ونڄ۔ تاریخ آہدی ہے، کہیں کوں جرات نہیں تھئی ٻچاں دے سامݨے آوݨ دی۔ ݙوہاں بھراواں ہک ٻئے دو ݙٹھے، آہدن، دشمن تاں سامݨے نہیں آندا۔ تے ماء آکھا ہئی جو جیندے نہ ولائے۔ ہݨ ایویں ہے، دشمن نہیں آندے، آپ نہ حملہ کروں چا۔ شہزاداں رل کے حملہ کیتا ہے۔ ہک پاسوں وݙا مریندا آندا ہے، ݙوجھے پاسوں چھوٹا مریندا۔ حسین ٹٻے تے کھڑ کے آہدا کھڑے، میݙے اللہ، میݙے بھݨیجاں دی پارت۔ صدقے، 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 صدقے۔ شاباش۔ میݙے کم سن بھݨیجے ہن جیڑھے جنگاں دا تجربہ نہیں رکھدے، زندگی دی پہلی جنگ ہن۔ کہیں ٹٻے تے حسین کھڑن، کہیں ٹٻے تے عباس کھڑن۔ اݙوں عالیہ سئیݨ فضہ کوں آہدی ہے، در تے کھڑ، جݙاں میݙے ٻچڑے آخری سلام کرن، میں مصلے تے سر سجدے اچ رکھ کے شکریہ ادا کراں۔ میں سلام کرینداں ایہو جئیاں ماواں کوں، ایݙی جرات آلیاں ماواں کوں۔ منبر دی قسم ہے، ݙوہاں بھرا حملہ ودے کریندن، شامیاں دیاں لاشاں پئیاں ڈھاندیاں۔ اچانک شہزاداں کے ݙٹھے، ݙو نقاب پوش ہن جیڑھے انہاں دی مدد کریندن۔ ہک نقاب والا جوان آہدے، عون انج حملہ کر، ٻیا محمد کوں آہدے، ٻچڑا انج حملہ کر۔ کجھ دیر دے بعد ٻچے آہدن، نقاب ہٹاؤ، تعارف کراؤ، تساں کون ہو؟ ہک ہستی آہدی ہے، میں جعفر طیار ہاں۔ ٻئی ہستی آہدی ہے، میں نجف دا والی علی ہاں۔ اساں ݙیکھݨ آئے ہیں جو ساݙے، ماتم کر، ماتم کر۔ صدقہ، صدقہ۔ جی، جی۔ آفرین، آفرین، آفرین۔ مجال ہے سائیں، مجال ہے سائیں۔ میں ہر مجلس اچ آہداں، اڄ بڑی قبولیت ہے مجلس۔ میں ہر مجلس اچ آہداں، مجلس مک ویندی ہے۔ ذاکر مومن گھراں چ ولدن، ماواں دھیاں ولدیاں نہیں۔ ساری رات مجلس آلی جاہ تے روندیاں رہندیاں۔ عالیہ سئیݨ ماء دا ہتھ نپ کے رووݨ آلاں دی جاہ ݙکھیندی ہے۔ کوئی ویلا جو یاد آندس، ماء دے ڳل لڳ ویندی ہے۔ رو کے آہدی، اماں روندے جو ٻیٹھیاں نی، نہ کوئی میݙی جوڑ لہندا ݙٹھا۔ اماں انہاں کوں کیڑھا پتہ ہے جو میݙے ٻچڑے کیݙی غربت، صدقے۔ آواز آندے، میں جعفر ہاں، میں علی ہاں۔ اساں تہاݙی مدد کرݨ آئے ہیں، زمانہ دشمن ہے، تساں کم سن لو۔ شاباش، شاباش، شاباش۔ ہݨ ذرا اڳلا جملہ سݨیں، زندگی دا نہیں پتہ۔ میں آکھے نا، اچھا، اے کے شے ہے؟ ہیں؟ چادر ہے؟ اچھا، اچھا، اے چادر آ ݙتی ہے۔ سئیݨ پاک انہاں دے نذورات قبول فرماوے۔ ہݨ شہزاداں ہک ݙوجھے دے ݙٹھے، ہک ݙوجھے دے آکھدے نے، اماں نال وعدہ کیتا ہس جو عمر سعد دا سر کٹ کے مامے دے قدماں چ آ رکھسوں۔ آ ݙیکھاں پتہ کروں ایں کمینے دا کیڑھی جاہ خیمہ ہے۔ ہک سپاہی آکھیا، سامݨے فرات دے کنارے تے عمر سعد دا خیمہ ہے۔ ہݨ شہزاداں جنگ چھوڑ کے ایں کتے دے خیمے دو دوڑ پئے۔ منبر دی قسم ہے، وݙا آہدا ایندا سر میں قلم کریساں، نکا آہدا ایندا سر میں قلم کریساں۔ جݙاں عمر سعد دے خیمے کول ڳئن، خیمے چ ٻیٹھے ہوئے ایں کتے ٻاہر دا شور سݨے۔ شور اتنا ہا، اے خیمہ چھوڑ کے آہدے، میکوں ݙسو غازی تاں نہیں آ ڳیا؟ آہدن ایہو جئی جنگ تاں یا علی کر سڳدے یا عباس کر سڳدے۔ شامی آہدن علی تے غازی نہیں، علی دے ݙوہترے ہن، عباس دے شاگرد بݨے۔ شاباش، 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 شاباش بھائی، شاباش بھائی۔ ختم زندگی دا نہیں پتہ، ٻہوں رو گھدا وے۔ رب دی قسم ہے، شہزاداں تلواراں نال عمر سعد دے خیمے دیاں رسیاں طناباں کپیاں۔ ایں ظالم ݙٹھے جو میں کھڑداں تاں بچدا نہ۔ اے کتا گھوڑے تے چڑھے، تلوار بے نیام کر کے ٻچاں تے حملہ کرݨ لڳے جو نکے شہزادے بھڄ کے ایندے گھوڑے دی واڳ پکڑی ہے۔ فرمیندن، اڄ تیکوں ݙسݨ آئے ہیں جو ساکوں بے وطن کیوں کیتا وے۔ اڄ تیکوں ݙسݨ آئے ہیں جو علی دیاں دھیاں دا کیڑھا قصور آ۔ ممبر دی قسم ہے، ٻچے ایندی واڳ نپی ہے۔ ہک ظالم ایہو جیہا حملہ کیتا ہے، شہزادے توں زین چھٹ ڳئی ہے۔ ایویں ہکل مار کے آہدے، ویر ہݨ میݙے سر تے آ، میں لہہ ڳئی۔ وݙا جنگ چھوڑ کے نکے دو بھڄ پیا آہدے، اٻاہلا، ماتم کر، ماتم کر، جوڑی دا مصائب ہے بی بی the. آہدن، اٻاہلا نہ ٹر، میکوں نال گھن۔ شاباش۔ آکھن، اماما، ساݙا آخری سلام۔ حسین ٻیٹھئیے، وت اٹھئیے، دوڑے میدان۔ بھیݨ دامن نپ کے آہدی ہے، کیوں ویندیں؟ فرمیندن، تیݙے ٻچڑے لہہ ڳئے لاشاں چاوݨ۔ آہدی ہے، جتنی دیر لاشاں چاوݨ تے لاوݨی ہے، میݙے کول ٻہہ۔ میݙے پتر ہن، جیویں لتھن اوویں سم پوسن۔ میکوں ݙاڑھی چمݨ ݙے۔ میکوں ماتم کرنا، زندگی دا نہیں پتہ۔ آہدی ہے، میݙے ٻچڑے ڄاݨن تے فرش ڄاݨے۔ آہدی ہے، آؤ گھنو، شبیہ ہے تاں، شبیہ ہے تاں گھنو، شبیہ ہے تاں گھنو، ہے شبیہ۔ اے جوڑی دیاں تلواراں ہی آندیاں پئیاں شہزاداں دیاں۔ ماتم حسین، ماتم حسین، ماتم حسین۔